مرچی مراگش ءِ دومی بہر بزاں سیکنڈ پارٹ ایں۔ ما وتی اے جست ءَ واجہ پرواز صاحب ءِ دیما ایر کناں کہ لبزانک ءِ تہا جتا جتائیں اسکول آف تھاٹ استاں، جتا جتائیں دبستانانی منوک استاں۔ شمئے ہیال ءَ بلوچی لبزانک ءَ را مقصدی ادب ءَ چنکس آئی ءِ واستہ نپ ءُ سیت بوتا؟ واجہ، باز مردم ءِ ہیال ہمیش انت کہ ادب ءِ دو قسم باں، یک قسمے ہما انت کہ آئی ءِ توکا مقصد بی ءُ دومی ہما انت کہ آئی ءِ توکا مقصد نہ بی۔ آ ادب ءِ توکا کہ مقصد بی، آ ہراب ایں، ءُ آ ادب ءِ توکا کہ مقصد نہ بی، آ شر ایں۔ بلے اے ہیال ردیں ہیالے، عامیانہ ہیالے، کوہنیں ہیالے۔ اصل گپ ہمیش انت کہ مقصد ءِ حساب ءَ ادب ءِ دو قسم باں۔ یکے ہما کہ مقصد بی ءُ ادب ہم شریں ادبے گوشگ بی۔ دومی ہما کہ مقصد بیت، ادب شر گوشگ نہ بی۔ یعنی مقصد ءِ لحاظ ءَ شر ءُ ہراب ہم بنت۔ بنت۔ آ ادب کہ آئی توکا مقصد بیت ءُ پدا ہما شر گوشگ بیت، ہما انت کہ آئی توکا ازمی لوٹ پورا کنگ بہ باں ءُ یک ڈولداریں پوشے تلا مقصد کنگ ءُ پیش کنگ بہ بیت۔ بزاں مقصد یک جمالیاتی پردہ ءِ توکا بند کنگ بیت ءُ لبزانک ءِ توکا پیش کنگ بہ بیت۔ وقتی کہ مقصد چیر بیت، یک مزنیں کچے ءَ چیر بیت، گڑا آئی توکا تاثیر مان بیت۔ ءُ پمیشا آ شریں ادب گوشگ بیت۔ دنیا ءِ عظیمیں ادب بے مقصد نہ انت۔ دنیا ءِ ہرچی کہ عظیمیں ادباں، سکیں شریں ادب گوشگ بوتاں، سکیں شریں ناول، سکیں شریں آزمانک ءُ ایدگہ چیز، ایشاں ہمے ڈولا مقصد ہم بوتگ ءُ است۔ بازیں مقصد عظیم ہم بنت۔ چونکہ دوستوفسکی ءِ ناول دی برادرز کرامازوف، ٹالسٹائی ءِ ناول وار اینڈ پیس، سارتر ءِ ناول ٹرالوجی روڈ ٹو فریڈم، کامیو ءِ ناول دی پلیگ، ٹیگور ءِ ناول گھر ءِ باہر ءِ، قرۃ العین حیدر ءِ ناول آگ کا دریا، عبداللہ حسین ءِ ناول اداس نسلیں ءُ دگہ بے حساب ہمے وڑیں ناول انت کہ عظیم گوشگ بنت، بلے اشانی توکا مقصد است، بے مقصد نہ انت۔ ہمے ڈولا آزمانک ءِ پڑا بچارے، چیخوف ءِ آزمانک وارڈ نمبر 6 ءُ بیٹ، دو آزمانک انت۔ کافکا ءِ آزمانک میٹامارفوسس، ماہم ءِ آزمانک دی رین، کرشن چندر ءِ آزمانک انداتا، احمد ندیم قاسمی ءِ آزمانک ہیروشیما سے پہلے، ہیروشیما کے بعد، انتظار حسین ءِ آزمانک آخری آدمی، ءُ دگہ ہزاراں دگہ آزمانک است انت کہ عظیم گوشگ بنت، بلے اشاں مقصد است، بہتریں مقصد است۔ بلے عظیم ہمے واسطہ گوشگ باں، شریں ناول و افسانہ پمیشا گوشگ باں کہ اشانی توکا فنی تقاضا پورا کنگ بوتگاں یا ازمی لوٹ پورا کنگ بوتگاں و یک ڈولداریں پردے ءِ توکا مقصد پوشگ بوتگ یا جمالیاتی پردے ءِ ترا دیگ بوتگ، مقصد پیش کنگ بوتگ۔ پمیشا آ ڈائریکٹ نہ انت۔ اشانی توکا مقصد ڈائریکٹ نہ باں۔ مقصد ڈائریکٹ کہ نہ بی، و آئی ءِ سرپد بوگ آسان نہ بی، آئی ءِ گندگ و مارگ آسان نہ بی۔ و آ پکرا چگل داں مردم ءَ، مردم ءَ پکری ءَ دور داں کہ باریں اے واجہ چے گوشگ لوٹی۔ آ پکرا کمک ہم دور دات کن، زیادہ ہم دور دات کن۔ لہتیں شریں ناول و آزمانکاں پکرا زیادہ دور دیں، نوکیں تکنیکاں خاصیں طور، کوہنتریں تکنیکاں کم پکرا دور دیں۔ پرچہ کہ اشاں ازمی لوٹ پورا کنگ بوتگ انت و جمالیاتی پردے ءِ تلا دیگ بوتگ انت، اشانی مقصد ڈائریکٹ نہ انت۔ پمیشا اے گدار آزمانک مقصدی، مقصد ما، بلے واجہ اے مقصدی گوشگ نہ بنت۔ عام طور ءَ ادب ءِ توکا مقصدی ادب اشی نہ گوشنت۔ مقصدی است، بلے مقصدی نہ گوشنت۔ ادب ایں۔ بہتریں ادب گوشنت، بہتریں۔ شریں ادب، عظیمیں ادب، بلے مقصدی ادب اشی نہ گوشنت۔ دومی ادب کہ مقصدی است و مقصدی گوشگ ہم بیت۔ مقصد، آ مقصد آئی ءَ است و مقصدی گوشگ نہ بیت۔ اولی کہ من گوشت، دومی یک ادبے است کہ آئی ءَ مقصد مان، بلے مقصدی گوشگ بیت ہم۔ و اے شر زانگ نہ بیت ہم۔ آ ہما ایں کہ آئی توکا ازمی لوٹ پورا کنگ نہ بوتگ انت۔ زبان و بیان، تکنیک، اسٹائل، موضوع، و ایدگہ ہرچی کہ چیزے است، مکالمہ، و ایدگہ و آدگہ، اے اشانی توکا ازمی لوٹ پورا کنگ نہ بوتگ انت۔ و پدا اے ہمشی کہ ڈولداریں وڑیا، شریں وڑیا، فنکارانہ اندازا پیش کنگ نہ بوتگ انت۔ ڈولداری ءِ مطلب ایوکا اے نہ انت کہ رنگ و روگن بجن۔ ڈولداری ءِ مطلب فنکاری ہم است انت۔ فنکارانہ اندازا اے پیش کنگ نہ بوتگ انت و مقصد ڈائریکٹ انت۔ ہرچی ڈائریکٹ انت، شنتو ڈائریکٹ کہ بی مقصد ءَ ہر کس سرپد بی، عامی مردم ہم زان کہ اے افسانہ ءِ توکا چی گوشگ بوتگ و آئی توکا خاصیں تجسس پیداک نہ بی۔ آئی ءَ ہر کس گندی ءَ مقصد ءَ ماریت و سرپد بیت، گڑا آئی توکا تاثیر مان نہ بیت۔ ادب ءِ توکا یک مزنیں چیزے تاثیر انت۔ تاثیر کہ مان نہ بیت، گڑا آ ادب شریں ادب زانگ نہ بیت۔ مقصدی ادب ہمیشی ءَ گوشنت کہ آ ڈائریکٹ انت، مقصد یکدم نمایان انت، ہر کس زانت کہ ایشی ءَ چے گوشتہ، و شروع ءَ چہ زانت، برے برے عنوان ءَ چہ زانت انت کہ ایشی ءَ چے گوشتہ، چے گوشگا انت۔ اے ڈولیں ادب مقصد مان، بلے مقصد ڈائریکٹ انت و ازمی لوٹ پورا نہ انت، جمالیاتی پردہ ءِ ترا دیگ نہ بوتہ مقصد۔ تو ایشی ءَ گوشاں مقصدی ادب۔ ایشی ءِ بازیں مثال دیگ ءِ ضرورت نہ انت، بلے یک رائٹرے اردو ادب ءِ توکا باز نامدار انت، بلکہ اردو ادب ءِ توکا ناول ءِ بنگیجکار ہم گوشگ بیت، ڈپٹی نذیر احمد یا مولوی نذیر احمد۔ ایشی ءِ لہتیں ناولاں چو کہ مراۃ العروس، بنات النعش، توبۃ النصوح، اے ہمے وڑ انت، ڈائریکٹ، ڈائریکٹ۔ چو مردم نامے چاری، مردم زانت کہ چے گوشگ لوٹی واجہ۔ وانتی و گیشتر واضح بیت کہ واجہ چے گوشگ لوٹی و ازمی لوٹ واجہ پورا کت نہ کتگ انت۔ زیادہ مہری ہم نہ انت کہ اولی ناول نگار بوتہ اردو ءِ، بلے اگاں کوہنیں دگہ زبانانی ناول بونتیں، بلکہ شرتریں وڑے ءَ پیش کتاں۔ اگاں لہتیں ناول ہمے وقت ءَ ڈائریکٹ بو، مقصدی یکدم بو، برہنگ بو، بلے کم از کم یکے شریں آئی ءَ بلکیں نبشتہ کت کت۔ اے گدار، اے ناول کہ سئیں من نام گپتاں، یا ایشانی مقصد ڈائریکٹ ایں، برہنگ ایں، برہنگیں چیز کس ءَ دوست نہ بیت۔ ہر چیز کہ برہنگ بیت، لبزانک یک انسانی فن ایں، انسانی چیز ایں۔ انچو کہ انسان کہ برہنگ بیت یا بڈول بیت، بالکل مرچیگیں دور ءَ، معاشرہ ءِ دور ءَ، معاشرتی دور ءَ کہ پچ پوشاک پیدا بوتگ، مردم پچ پوشاک پر کنگ ءُ گندگ ءِ عادت ایں، عادت دار ایں۔ مرچی یک ڈولدارتریں انسانے تو برہنگ بکنے، سک بڈول گندگ ءَ کہ مردم گوشی کہ چماں بند بکن مچار۔ تو ہمے ڈولا ہر ڈولیں آزمانکے، گدارے، شاعری، نظم، لچہے، گالے بہ بیت، آئی تو ہر چیز برہنگ بہ بیت، مقصد نمایان بہ بیت، گڑا آ وش تامدار نہ بیت ءُ آئی تاثیر مان نہ بیت، آ شر زانگ نہ بیت ءُ مقصدی ادب گوشگ بیت۔ ایشی مثال ناول ءَ ما دات انت۔ آزمانکے، یک آزمانکے من مثال ءَ دیاں کہ بلوچی ادب ءَ غوث بہار یک بلاہیں نامے، سکیں شریں آزمانک ایشی نبشتہ کتگ۔ ما شر ایشی ءَ ہما کہ بلوچی ادب ءِ چیزے شرتریں آزمانک انت ءُ علامتی ءُ جدید ہم گوشگ بیت۔ منی ترجمہ ءِ ذریعہ اے وقت کہ انڈیا ءَ شتگ، گڑا 14 زباناں ایشی ترجمہ ہم بوتگ۔ یعنی چیزے سال پیسر گپ نوں، بلکیں گیشتر زباناں بوتگ ترجمہ۔ بلے ایشی ءَ لہتیں آزمانک انچیں لکھتگ کہ ہمے ڈول ڈائریکٹ برہنگ۔ مثلاً پشت ءِ دریگ ءِ روا، یک انچیں آزمانکے کہ ڈائریکٹ برہنگ۔ ڈائریکٹ مردم زان، نام ءَ چہ مردم زان کہ چے گوشگ لوٹی، جند ءَ شروع کن، مردم زانت۔ اور ازمی لوٹ پورا کنگ نہ بوت، جمالیاتی پردہ ءِ تلا دیگ نہ بوت، پیش کنگ نہ بوت، مقصد ظاہر ءُ پیداوار نمایان انت۔ اے ہم ہواریں۔ ایش ہمے وڑیں ہرچی کہ گدار بہ بنت، آزمانک بہ بنت، شاعری ءِ ہرچ صنعت بہ بنت، آ وقتی کہ ہمے وڑ ڈائریکٹ برہنگ بنت، مقصد یکدم نمایان بیت، آ مقصدی ادب گوشگ بنت اور شر گوشگ نہ بنت۔ تو نوں سوال ہمے پیدا کہ بلوچ ءِ واسطہ چہ ادب فائدہ مند نہ انت، مقصدی ادب۔ ہمیشی کہ ایشی ءِ تاریخی بستار ءَ چہ مردم انکار کت نہ کنت کہ یک قسمے تاریخی حیثیتے ہستیں اے ڈولیں ادب ءَ کہ یکے ہمیشی کہ شروع ءَ وقت کہ ادب نبشتہ کنگ بوتا، یا حدے ڈائریکٹ بوتا، نمایان بوتا، ہرچی نمایان بوتا۔ دومی ہمیشی کہ یک نبشتہ کارے وقتی کہ نوک نبشتہ کن، لازم نہیں کہ آ شریں تکنیکاں بزان، شریں وڑے پیش کنگ بزان یا آ ازمی لوٹاں پورا کت بکن، جمالیاتی پردہ ءِ تلا دات بکن، چیزا آ ڈائریکٹ بیت۔ رندا آہستہ آہستہ شر نبشتہ کت کن۔ بعد شروع ہمے وڑ بوتگ، مقصدی وڑا بوتگ، رندا شر بوتگ۔ بلوچ ءِ واسطہ اے نقصان دہ و نہ انت، بلے بلوچی ادب ءِ توکا کم فائدہ مند انت۔ بلوچی زبان و ادب ءَ فائدہ کم انت، نقصان دہ و۔ بلے ما گوشت نہ کناں کہ نقصان داں بلوچ قوم، راج و بلوچستان ءَ نقصان داں، نقصان و نہ داں، بلے بلوچی زبان و ادب ءَ کم سے کم فائدہ داں۔ اے وڑیں ادب و آئی ءِ فائدہ گیشتر انت۔ آ شرتریں ادبے گوشگ بیت، اولی کہ من گوشت، مارا ہما وڑیں اولی قسم ءِ ادب ءِ ضرورت انت۔ سر، مارا ادب ءِ ازم ءِ بارہ ءَ تو گپ کو۔ مارا آزمانک ءِ ازم ءِ بارہ ءَ بگوش کہ آزمانک ءِ ازم ءَ بازیں نودربرے شریں وڑے ءَ سرپد نہ انت۔ ایشی ءِ بارہ ءَ کمو کسانیں لبزانی توکا یک چے مارا بدے۔ چہ آزمانک ءِ ازم ءَ و لیکچرانی لیکچر ءِ ضرورت انت، کتابانی کتاب ءِ ضرورت انت، باز وانگ ءِ ضرورت انت۔ و پدا مستریں چیز ہمیش کہ عمل ءِ ضرورت انت۔ مردم وا پریکٹس بکن، گڑا زانت کہ چی یا برے آئی ءَ شر نہ باں، بلکہ ہر چیزے بی، آزمانکے بی، گدارے بی، شاعری بی، ہر چیزے بی۔ وقتے وہ نوک شروع کن تاکہ پریکٹس نے آ پہ علم ءَ مدد رسی، علم ءِ ذریعہ مدد ضرور رسی، بلے آ نبشتہ ہما وقت کت کن کہ بار بار پریکٹس بکن، پد ما پدا، پد ما پدا پریکٹس بکن، باز پریکٹس بکن۔ بوانی ہم، بوانی ہم، علما ہم وتی زیادہ بکن و پدا ہمشی کہ پریکٹس ہم بکن، دوئیں چیز کہ باں، گڑا آ آزمانک شر نبشتہ کت کن، بلے پہ گونڈی اگہ ما بوشوں، آزمانک چیزی بہر ہم۔ چونکہ یک سرحالے یا نامی بیتے، یک بنگپے بیتے، بنگپ ءِ تہا چہ کشتگیں یک بنجاہی ہیالے بیتے، پلاٹے بیتے کہ پلاٹ ءِ توکا واقعات، کردار، قصہ و مکالمہ و ہمے وڑیں چیز بنت۔ پلاٹ ءِ پدا بازیں قسمے انت۔ آئی ءِ بزاں یک موضوع، پدا ہمیش انت کہ آئی ءِ منظر نگاری بوت کنت، حلیہ نگاری ہم بوت کنت، باطن نگاری ہم بوت کنت۔ اور آئی ءِ یک کلائمیکس بھی، یا ہلاسی بھی۔ اور لہتیں اے بزاں چیزے بہر آں، شی دگہ ہم بازیں بہر ہیں، لہتیں بہر کہ من گوشت، ہمے اے خاصیں بہر آں۔ بلے چرشاں ابید مردم گوشی آزمانک ءِ یا شریں آزمانک ءِ خاصیت ہم بیان بکن، چیزے کہ خاصیت ہم بیان بکن، اے وڑ ہم کہ آزمانک ءِ واسطہ گونڈی، اگاں آزمانک لفاظی غیر ضروری مہ بی شرتر انت۔ یعنی آزمانک یک نوک و نوکتریں قسمے قصہ گوشاں۔ و اگاں آئی دراجی ہمینچو بی کہ ضرورت انت۔ لہتیں مردم خواہ مخواہ لفاظی کن، دراج کن، کسان نبشتہ کنگ ضرورت انت، دراج کن۔ ہاں، دنیا توکا دراجیں آزمانک باز نبشتہ کنگ بوتگ، چو کہ من لہتیں مثال ہوں دا۔ چیخوف ءِ وارڈ نمبر 6، ماہ مہر، دی رین، سکیں دراجیں آزمانک، چشیں باز آزمانک لکھتگ بوتگ۔ دراجیں آزمانک ءِ وتی اہمیتے است انت، بلے یک آزمانکے دراج کنگ ءِ ضرورت نہ انت، لک کنگ ءِ ضرورت انت تو لک کنگ بہ بیت۔ یعنی آزمانک ءِ خاصیت ہمیش کہ غیر ضروری لفاظی مہ بی، آ گونڈ گرگ بی۔ دومی خاصیت ہمیش انت کہ آئی توکا ڈولداری پیدا کنگ بیت، جمالیات آ ڈولدار کنگ بیت، بڈول مہ بیت۔ آئی ہر چیز، ہر چیز توکا فنکاری بیت، تکا ڈولدار بیت۔ سیمی گپ ہمیش انت کہ آ پر مانا بہ بیت، مانا دار بہ بیت۔ بعض ادیبا مانا مخالفت ہم کتا، من ترا گوشاں چونکہ مقصد مخالفت کتا، آزمانک ءِ تہا مانا مخالفت۔ مانا مخالفت کتا بعضا، بلے گیشتر مانا منی مقصد ہمراہی، مقصد شریں وڑے پیش کنگ بی، شر مانا ہم شرتر انت، چہ مانا نہ بوگا، مانا بوگ باز شرتر انت۔ مانا بہ بیت، شریں آزمانک ءِ واسطہ المی انت کہ آئی پر مانا بہ بیت، مانا دار بہ بیت۔ تیم سجیں چیزاں نہ گیشینے۔ دگہ تیما بوتگاں، بلے مانا کجا بی، آ جوانیں ہبرے، جوانیں، بلے مانا بہ بی۔ پدا ہمیش انت کہ آئی یک اسٹائلے بی، رائٹر ءِ یک اسٹائلے بی، یک طرزے بی، جدا، ہم جدا بہ بی، دگر گیگان مہ بی۔ دگہ ہمیش انت کہ یک خاصیں تکنیکی بوت کنت، تکنیک یکے نہ بی، یکے چہ گیشتر باں، بلے یک تکنیکے حاوی، گیشتر حاوی، گیشتر ظاہر و پیدار ور بی۔ چونا ہر آزمانکے یکے چہ گیشتر تکنیک بوت کنت۔ دگہ ہمیش انت کہ آ واناک بہ بی۔ دگہ گپے ہمیش انت کہ آئی ءِ زبان سادہ بہ بیت، فکر پیچیدہ بہ بیت۔ سادگی مطلب زبان سادہ و فکر پیچیدہ۔ اے ضروری انت۔ شریں نوکتریں آزمانک ءِ واسطہ، خاص طور مابعد جدید، کہ نوکتریں تکنیک گوشگ بیت، نوکتریں مستریں تکنیک گوشگ بیت، مابعد جدید۔ ایشی ءِ منوکانی گوشگ ہمیش انت، منی جند ءِ تجربہ ہمیش انت، منی وتی جند ءِ ہم خیال ہمیش انت کہ آزمانک ءِ زبان سادہ بہ بیت، بولچال ءِ زبان بہ بیت۔ ما غلطیں اردو، انگلش ءِ تو مہ بیت، بول چال مطلب چی، اے زبان بھی رہی تو ملاوٹ و غیر بلتر مبی، بلے آسان بھی، سادہ بھی، سرپد مردم بھی زبان ہے۔ بلے فکر آسان مبی شرط نہیں۔ برے برے مجبوری بھی دگہ، بلے بیانیہ آزمانک، کوہنیں طرز آزمانک، کوہنیں تکنیکانی آزمانک ہے۔ توکا ظاہر ہے کہ فکر ہم سادہ بوتگ، بلے مرچیگیں دورا ہما آزمانک شر و شرتر زانگ بیت کہ آئی فکر پیچیدہ بیت۔ پدا یک خاصتریں ہبرے ہمیش انت کہ ہلاسی انچیں وڑے ءَ بہ بیت کہ مردم فکرا دور بدنت۔ و اے فکرا دور دیوکیں ہلاسی ءِ بارہ ءَ باز ءَ گوشتگ کہ ایشی ءِ مطلب وانوک ءِ ہوار کنگ انت۔ یعنی نبشتہ کار ءَ گوں وانوک ءِ ہوار کنگ گوشگ بیت کہ آ فکرا کپی، باز انچیں تک و پہنات ہم آزمانک ءَ شوہاز کن کہ آ نبشتہ کار ءِ ذہن ءَ نہ بوتگ۔ شاعری ہم ہمے وڑا انت، باز شاعری ہمے وڑا انت کہ آزمانک نہ انت۔ باز نظم یا باز غزل انچیں بنت کہ یک شعر، مثلاً خاص طور غزلانی شعر یا نظمانی جند، بلکیں رائٹر ءِ ذہن ءَ دگہ خیالے بوتگ کہ ایشی ٹاپک ایش انت، ایشی مرکزی خیال ایش انت، بنجاہی خیال ایش انت، بلے وانوک دگہ بازیں بنجاہی خیال شوہاز کنت۔ تو آزمانک ءَ گیشتر اے چیز بیت کہ ہلاس کہ بیت، مردم فکر ءَ دور بدنت، مردم ایشی ءَ وڑ وڑ ءَ مانا بکننت، یکے ایشی معنی ایش انت، یکے ایشی معنی آ انت، یکے ایشی آ انت۔ اے وڑیں آزمانک شرتر زانگ بیت۔ فکری طور ءَ چاہے ہرچی بہ بیت، بلے آئی ءِ طریقہ ہمے بہ بیت، آ شر زانگ بیت۔ گڑا تو واجہ اے وڑ ءَ کہ آزمانک ءِ ازم ءَ را گیشینت کہ اے چیز آزمانک ءِ لوٹ انت۔ اگاں ما بلوچی آزمانک ءِ بندات ءَ راجدپتر ءَ بچاراں تاں مرچی روچ ءَ بیاہاں، ہمے ازمی لوٹاں کہ تو گوشتگ ءَ، ایشاں کجام کساس ءَ تو گندگ ءَ ئے بلوچی افسانہ ءِ توکا، بلوچی آزمانک ءِ توکا؟ آ ایش کہ ظاہر ایں ایوکا بلوچی نہ ایں، ہر زبان ءَ وقتی کہ یک ازمے شروع بی یا صنفے شروع بی، تہرے شروع بی، ہر چیزے شروع بی، آ یک برے بنگیجی مرحلہ ءَ بی، یک برے بنداتی چیزے زانگ بی۔ تو آ مزنیں مرحلے ءَ گوزی گڑا شرتر بوان بی۔ نوں بلوچی آزمانک ءِ بندات ءَ ہم تو روشن کہ اے چہ شیرو مری ءِ گنوک ءَ بوتگ۔ گیشتر مردم ہمے ہبر ءِ سرا اتفاق کنت کہ اولی آزمانک شیر محمد مری ءِ گنوک انت۔ تو آ وقتی تو اے کم و گیش 60 ءِ دہائی ءِ گپ انت۔ 60 ءِ دہائی ءَ بگر ئے تا روچ مرچی ءَ آزمانک ءَ یک دراجیں سفرے جتگ۔ انچو کہ آزمانک ءِ جند انت، آ چہ 19می صدی ءَ شروع بوتگ تا روچ مرچی آئی ءَ بازیں سفر، دراجیں سفر، سکیں دراجیں سفرے جتگ۔ تاریخ مختصر انت۔ آزمانک ءِ جند ءِ تاریخ ہم مختصر انت۔ بلوچی آزمانک ءِ تاریخ گیشتر مختصر انت۔ بلے ہمے مختصر گونڈکیں تاریخ ءَ بلوچی آزمانک ءَ بازیں چیزے دیما آتکگ۔ مثلاً شروع ءَ کہ 60 ءِ دہائی ءَ آزمانک کہ بوتگ، آئی ءِ موضوع چیزے خاصیں بوتگ، چیزے خاصیں موضوع بوتگ۔ مثلاً ایش کہ سوریں اور ظلم و زیادتی، غریب ءِ سرا خاص طور ظلم و زیادتی، جہلی طبقہ یا غریب ءِ سرا ظلم و طبقاتی سرحال ایں۔ یا جنین ءِ سہن و مہر ءَ ایشی تعلق انت، یا کسانیں جنکے گوں پیرین ءَ سور و سانگ انت، یا سرکاری مقامی ادارہانی ظلم و زوراکی انت، یا مہر و دوستی انت، یا دگہ ہمے وڑیں سیدھا سادہ انت، لہتیں مخصوصیں بنگپ بوتگ انت۔ تکنیک آ وقت ءَ یکدم سادہ بوتگ و آ بیانی، وضاحتی، سماجی حقیقت پسند تکنیکاں گیشتر نوشتہ کنگ بوتگ انت کہ یک حدے ءَ ترقی پسند تکنیک ءَ گوں نزیک انت، ترقی پسند تکنیک گوشگ ہم باں، بلے اگاں باں ترقی پسند تکنیکانی توکا اگاں ہوار کنگ باں، گڑا ابتدائی شکل ءَ ترقی پسند تکنیکاں ہوار کنگ باں۔ تو بلے رندا آہستہ آہستہ اے موضوعی تکنیک، اسٹائل انچو عام اسٹائل بوتگ، اسٹائل، اسلوب یا طرز مردمانی درستانی یک وڑ بوتگ، چیزے ہستیں، بنجاہی ہیال، بنجاہی ہیال مردمان نزانت چی باز بنجاہی ہیال ہم مان نہ بوتہ، گیش باز مان نہ بوتہ بنجاہی ہیال، اور اگاں مان بوتہ ہم سادیں طریقے ءَ۔ تو وقت گوزگ ءَ گوں ہر نوکیں دہائی ءَ ایشی توکا ارتقا بوتہ، آزمانک ءِ ردوم دیما اتکہ، ردوم بوان بوتہ، ردوم گپتہ آزمانک۔ 70 دہائی ءَ موضوع گیشتر بوتاں، بنجاہی ہیال گیشتر و شرتر بوتاں، اسٹائل گیشتنت و جدا بوتاں شرتر، یعنی کہ باز اسٹائل وتارا بیت۔ اور چی کہ اسٹائل نیست، 60 دہائی ءَ، 70 دہائی ءَ بلکن اسٹائل پیداک بوت۔ تکنیکی تجربہ خاصے نہ بوت 70 ءَ، بلے ہما کوہنیں تکنیکانی توکا وڑ وڑیں تجربہ بوت۔ بلے 80 دہائی ءَ تکنیکانی یک بلاہیں تجربہ دیما آت۔ 85 ءَ چہ خاص طور منا یاد انت، گیشتر منا یاد انت، تکنیکانی تجربہ مزنیں کساسے ءَ شروع بوت تو آئی ءَ آہستہ آہستہ یک تحریکے شکل اختیار کت۔ 80 ءَ 90 ءَ آزمانک انگہ شرتر بوتاں، اے دراہیں لحاظ ءَ۔ 90 ءَ چہ پدا نوکیں صدی ءَ، 21می صدی ءَ، قرن ءَ آزمانک انگہ شرتر بوان بوتاں، شرتر انت، تراش تراش بوت۔ مرچی آزمانک باز دیما شتگ۔ چہ بنگیج ءَ بگر تہ روچ مرچی ءَ پیسر بچار ئے، بنگیج ءِ مقابلہ مرچی آزمانک باز دیما شتگ۔ سر، گوں تو یک جست ایش انت کہ بلوچی بنداتی اولی آزمانکانی کتاب ءِ بابت ءَ مئے کواسانی یک اختلافے است انت۔ مثال ءِ ہبرا، صبا صاحب نبشتگ انت کہ بلوچی ءِ اولی آزمانکانی کتاب میرگنڈ سید ہاشمی انت۔ وھدے کہ بیگ محمد بیگل اور واجہ اے آر داد و دگہ بازیں مردمے آ وڑ نبشتہ کناں کہ میرگند آزمانکی کتابے نہ انت۔ میرگند ءِ تہ ءَ کسہ آزمانک ءِ ازم ءَ پورہ کنگ ءَ سرجم کنگ ءَ نہ آں۔ اے بابت ءَ مطلب یک لیکہ ءُ دومی ہمیش انت کہ اولی آزمانکانی کتاب واجہ پروفیسر عزیز بگٹی ءِ نوز و رگام انت۔ اے بابت ءَ شما چی لیکہ دار ئے؟ چہ آزمانک اے ہبر ءَ شک نہ کہ کسہ وڑیں چیزے، بلے آئی ءَ را کسہ گوشگ نہ بیت۔ آئی توکا کسہ بیت، اسٹوری بیت، بلے آئی ءِ جند کسہ گوشگ نہ بیت۔ آ نوکتریں یک کسہ یک قسمے، بلے لفظ کسہ گوشگ نہ بیت۔ من گوشت نہ کناں، آزمانکے نبشتہ کناں، من کسہ یے نبشتہ کتا، مرچی کلاگ گرنت کہ اے نزانت۔ تو آزمانک کسہ ءِ یک بلاہیں ترقی یافتہ شکلے بزاں گوشگ بیت۔ نوکتر و نوکتریں یک شکلے گوشگ بیت۔ تو وقتی کہ مردم سید ہاشمی ءِ ادے کار و بلاہیں کار، باز کار آئی کتا شاعری ءِ پڑا اور ناول مثلاً نبشتہ کتا، اولی ناول ہم آئی نبشتہ کتا، کار سک باز کتا، وڑ وڑیں کار آئی باز کتا۔ بلے آئی ءِ میر گند کہ آئی ءَ وت آزمانکانی کتابے گوشتہ، اے آزمانک ءِ کیلوا پورا نہ کنت، پرچہ کہ اے کوہنیں کسہانی وڑا انت، گونڈکیں داستان یا کسہ گوشگ بنت۔ اے قصہانی یک مجموعہ یے، داستانانی یک مجموعہ یے تو گوشت کنے۔ قصہ و داستانانی یک کتابے زانگ بی، میر گند آزمانکانی کتابے نہ۔ تو اے ہبر صحیح ایں، اے مردماں کہ گوشتہ اے آر داد ءَ، بیگل ءَ و ایدگہ مردماں کہ اولی آزمانکانی کتاب عزیز محمد بگٹی ءِ نود و رگام ایں۔ من گوں ہمے ہبر ءَ تپاک کناں۔ پہ دل ہمیش ایں۔ اولی آزمانکی کتاب پہ دل ہمیش گوشگ بیت، پرچہ کہ آزمانک ءِ وڑاں و آزمانکاں مشروع چاپ بوتگ ءَ، ہما وقت ءَ ما چہ دیستگ ءَ اکبر بگٹی ءَ ایشی پیشگال نوشتہ کتگ ءَ، ما کوئٹہ ءَ اتاں، چاپ بوگ ءِ وہد ءَ۔ تو جوڑکیں آزمانک اش تو۔ آزمانکانی اولی کتاب ہمیش۔ اچھا، واجہ بلوچی آزمانک ءِ کہ نوکیں تکنیک ایں دیما پیداک ایں، اے تکنیک کہ علامتی گوشگ بی یا چیدگی یا کہ یا سمبولک گوشاں، اے تکنیک ءِ بندات بلوچی توکا کدی بوتا، کئے ءَ کتا؟ تئی یک سکیں اہمیں بنگپے، خاصیں ارزشداریں بنگپے۔ اور بلوچی آزمانک ءِ توکا وقتے کہ ما خاصیں صورتا منی جندا پہ لیکچر دئیگ ءِ واسطہ اسٹڈی کو و کمے پٹ و پول کت۔ گیشتر ہما وہدا کہ ما فکشن و یہ تکنیک نبشتہ کنگ شروع کو۔ گڑا ہمے دورا لہتے مردم منا گوشت کہ بیا لیکچر ہم بدے، چہ فکشن و یہ تکنیک ءِ چاپ بوگا پیسر، لہتے مردم و ادارہاں منا لیکچر ہم پرمات کہ بیا آزمانک ءِ تکنیک ءِ سرا لیکچر بدے۔ تو لیکچر دئیگ ءِ خاطرا ہم من پٹ پول کو، کتاب ءِ نبشتہ کنگ ءِ واسطہ ہم پٹ پول کو، وت ہم آزمانک ءِ جند ءِ جائزہ گپت و من و پکرا کپتاں کہ اے کوہنیں آزمانک کہ مئے کرا موجود انت چہ 85 ءَ پیسر، گیشتر بیانیہ، وضاحتی، حقیقت پسند تکنیکانی توکا انت۔ یعنی سماجی حقیقت پسند و سیاسی حقیقت پسند تکنیک، و ہمے وڑیں دگہ تکنیک انت، سیدھا سادہ تکنیکانی توکا انت۔ و اے تکنیکانی توکا نوں شریں نہ آزمانک پیش کنگ بی، نہ شریں حیال پیش کنگ بی، و نہ شریں مانا آئی توکا مان کنگ بی۔ نوں نہ چو دلچسپی بی مردم ءِ وانگ ءَ، خاصیں صورت ءَ وانوک ہم بور باں، کوہنیں طرز ءِ چیزانی وانگ ءَ، و نبشتہ کنوک ہم بور آں، بیزار آں، نوکیں چیزے لوٹ ءِ حیال آنی ذہن ءَ کہ۔ تو ہمے دوران ءَ من مارت کہ اے درو کوہناں نوں نوکیں چیزے ضرورت انت۔ و ایشی ءِ بنگیج کنگ ءِ اصل مجرم من وت آں۔ وقتی کہ من ایشی بنگیج کت، 85 ءَ، چش ءِ درچک منی اولی علامتی آزمانک ات کہ 85 ءَ من نبشتہ کتگ ات و وقتی کہ من لبزانکی کاروان، آ وقت مئے ادبی تنظیم ءِ نام ات، بلوچستان اکیڈمی ءَ چہ پیسر، بلوچستان اکیڈمی ءِ مات بزاں ہما حاصل ات، ہمائی یک دیوانے پیش کت، گڑا مزنیں بحث و ترانے بوت سرا۔ من یاد ایں یوسف گچکی ءَ خاص طور ءَ تنقیدی شعور مزنیں حدے ءَ است ایں، معلومات است ایں۔ ایشی ءَ گیشتر و شرتریں گپ جت و شریں حیال درشان کت و من دلبڈی کت کہ سکیں شریں آزمانکے، ہمے وڑیں آزمانک دگہ ہم نبشتہ بہ بیت۔ گڑا چہ آئی ءَ رند من دگہ آزمانک ہم نبشتہ کت۔ بلے ایشی ءِ بنگیجکار و خیر، انگہ یک دگرے منی دیما ات۔ وقتی کہ من فکشن و یہ تکنیک ءِ پٹ پول ءَ اتاں، خاصیں صورت ءَ من دیست کہ چہ من و پیسر یک مردے ءَ انچیں آزمانکے نبشتہ کتہ۔ و آ انچیں مردمے کہ آ ہمتر روایتی چیز نبشتہ کن۔ آئی 70 دہائی یک افسانے لکھتہ۔ بزاں انفرادی طورا آئی یک افسانے لکھتہ، یکین محدود بوتہ۔ آ آزمانک نامے دورگ درمان و آزمانکار نامے غوث بخش صابر۔ غوث بخش صابر کہ عام طورا روایتی چیز نبشتہ کتہ، بلے اے آزمانک آئی نبشتہ کتہ۔ اے زانگ نبی کہ آئی پہ زانت نبشتہ کتہ یا پہ نزانگ اے نبشتہ کنگ بوتہ۔ اے یک علامتی آزمانکے کہ جدید گوشگ بی، یعنی جدید آزمانک ءِ بنگیجی آزمانک ہمے گوشگ بی۔ من کہ نبشتہ کو، گڑا من باز نبشتہ کو، منی نبشتہ دوران ءَ پدا غوث بہار ءِ محشر دیما آت۔ تئی کجام اثر تو گوشتگ ات؟ منی چشے دراج چشے۔ اولی آزمانک۔ رندا گڑا من بازیں آزمانکے نبشتہ کو، چونکہ پٹک ءِ آپ ءَ، ودل ءِ بادشاہ، سیاہ حالات ءُ دگہ بازیں من نبشتہ کو۔ تو من کہ نبشتہ کو، گڑا شروع ءَ گیشتر مردم ءَ آزمانک نویس بباں یا شرگدار بباں، ایشاں سک باز مخالفت کت، کلاگ گپتن، غنی پرواز چی کنگ ءَ انت؟ ہمے مردماں کہ یا سک، سک مخالفت کو، ہما ابتدائی قسم تنقید تو گوشت کنے، یا تاثراتی شرگداری گوشت کنے۔ تاثراتی اندازہ شرگداری کو، یعنی ترندیں مخالفتی کو تو کلاگی گئے۔ ہمے مردماں رندا آہستہ آہستہ چمیشاں بازین یات منی کرا کہ مارا بگوش بو کہ آزمانک تکنیک چطور بنت، مارا تکنیک ہم بگوش بو۔ و آہستہ آہستہ رندگیری کت، تو منی رندگیری کت، آہستہ آہستہ اے آزمانک ءِ اے تکنیکی سلسلہ ءَ یا جدوجہد ءَ یک تحریکے شکل گپتگ۔ چہ 85 ءَ گڑا تحریکے شکل گپتگ۔ ما ہمے گپ ءَ اتاں کہ ما ہمے وقت کہ گپڑے آزمانک نبشتہ کتگ، چشے درچک ءَ رند ہم لہتیں آزمانک نبشتہ کتگ، غوث بہار ءِ محشر دیما آت۔ محشر علامتی آزمانکے۔ گڑا من غوث بہار ءَ گوشت، ہم آئی سرا من پسند بوت، ما آئی سرا یک شرگداری نبشتانکے ہم نبشتہ کت و آئی ترجمہ ہم کو۔ بلے ما آئی جند ءِ دیما ہمے گوشت، یک دیوانے ءَ منی ہمراہ ءَ ما دیوان ءَ شتیں، من کہ اے دیوان ءِ توکا تئی محشر نامیں آزمانک ءِ سرا ما یک شرگداری نبشتانکے نبشتہ کتہ، ہمے نبشتانک ءَ من پیش کنگاں، بیا گوش بدار۔ بلے من ترا گوشاں کہ منی جند ءِ تجربہ ہمے گوشی کہ اے آزمانک تو پہ زانت علامتی نہ کتہ، اے پہ نزانگ و غیر ارادی طورا گوں تو علامتی آزمانکے نبشتہ کنگ بوتگ۔ گڑا جواب ہچ نہ دات، بچکندتے خالی۔ تو اے پہ غیر شعوری طورا اے آزمانک علامتی کتہ، بلے بہرحال اے زبردستیں آزمانکے کہ آئی نبشتہ کتہ۔ من کہ آزمانک اے وڑیں تکنیکانی تجربہ شروع کو، گڑا باز نبشتہ کو تو آہستہ آہستہ شروع ءَ من گوشت کہ لہتین مخالفت کو، لہتین کلاگ گے، بلے رندا چہ من جست پرس کو تو پدا من رندگیری کو تو ایشی ءَ باقاعدہ یک تحریکے شکل اختیار کو تو ہما تحریکی کہ انگہ چلگا۔ نوں رندا علامتی تکنیک ہم دیما آتک و آزات لازم خیال ہم آت، شعور ءِ رو ہم آت، مردم گوشی کہ وجودی ہم یاد آت، تجریدی یاد آت۔ اے پنچیں تکنیکانی مجموعہ پہ جدید گوشگ بنت، جدید تکنیک یا ماڈرن ٹیکنیک گوشگ بنت۔ تو مجموعی طور جدید تکنیک دیما آت کہ جدید تکنیکانی مجموعہ دیما آت۔ اور چرے تکنیکاں ابید ہم دگہ بازیں تکنیکی، مثلاً کاغذ نویسی تکنیکی اور گپ و رپی تکنیکی، بازیں تکنیکی اتنت۔ اے وڑیں تکنیکانی تجربہ ما کتہ، رندا بازیں یک رندگیری کو منی، گڑا ایشی یک تحریکے شکل اختیار کو تو اے آزمانک ءِ سفر دیم پہ مابعد جدید ءَ روگا انت، یک حدے ءَ شتہ۔ و چیزی ارادی یا غیر ارادی طورا مابعد جدید تکنیکا ہم نبشتہ کتہ بلوچی ادب ءِ توکا کہ دیماتریں تکنیک انت۔ چیزی ءَ پہ زانت لکھت، گیشتر پہ نزانگ نبشتہ کتہ، و بلکہ چیزی ءَ پہ زانت اے تکنیک نبشتہ کتہ، بلے اے تکنیک گندگ بی بلوچی آزمانک ءِ توکا۔ مئے، مطلب، اے دومی بار ءِ گڈی جست اشیں گوں تو کہ افسانہ ءِ توکا، آزمانک ءِ تہا یکے کیت آرٹ اسٹوری، یکے کیت کرافٹ اسٹوری۔ آرٹ و کرافٹ اسٹوری ءَ مطلب مختصریں لفظاں مئے چاروکانا سرپدی بدے کہ آرٹ اسٹوری کجام و کرافٹ اسٹوری آزمانک ءِ توکا کجام گوشگ بیت؟ ہاں۔ آرٹ اسٹوری، کرافٹ اسٹوری ءَ فرق است انت۔ آرٹ اسٹوری ہما اسٹوری گوشگ بیت، تری آ آزمانک بہ بی یا ناول بہ بی۔ آزمانک ءِ توکا ہم آرٹ اسٹوری نوشتہ کنگ بی و گیشتر نوشتہ کنگ بی، بلے ناول ءِ توکا ہم نوشتہ کنگ بی آرٹ اسٹوری۔ ہر دو، آرٹ اسٹوری، کرافٹ اسٹوری، اے آزمانک و گدار دوئینانی توکا کارمرد کنگ بوتگ۔ تو آرٹ اسٹوری تری آ آزمانکے بہ بی یا گدارے بہ بی، ہما اسٹوری ءَ گوشاں کہ آئی توکا ہچ چیز پہ زور نوشتہ کنگ نہ بیت۔ آ خود بخود ذہن ءِ توکا آئی ءِ نبشتہ کنگ ءِ ہیال پیداک بہ بی و آ اسٹوری خودرو طریقہ دیما آہان بی، ذہن ءَ آہان بی، مردم نبشتہ بہ کنت۔ Art story. آ ذہن ءِ توکا بیت انت، خود بخود بیت انت و زور شعوری کوشش کمو بلوٹی، شعور ضرور گون بی، بلے شعوری کوشش کمتر بہ و غیر شعوری ازم ءِ ہیالداری۔ خیالات وغیرہ گیشتر بہ بنت۔ مطلب اش کہ ہر چیز گوں کوشش و ارادہ مہ بی، زبردستی ہچ چیز، خاص طور زبردستی پہ زور ہچ چیز نوشتہ کنگ مہ بی۔ آرٹ اسٹوری ہمائی ءَ گوشاں کہ آ روانیں طریقے ءَ نوشتہ کنگ بہ بی، آسانیں طریقے ءَ نوشتہ کنگ بہ بی و خودرو طریقہ ذہن ءَ آہان بی، مردم نوشتہ کنان بی، پہ زور آئی ءِ ہچ بہر و تہر نبشتہ کنگ مہ باں کہ آورد بہ باں۔ شاعری توکا آمد و آورد گوشاں۔ آمد بہ بی، آورد مہ بی گیشتر۔ آورد ءِ اثر اگاں بہ باں، کم سے کم بہ باں۔ بوت کن رند تراش کراش کنے، کم و باز تراش کراش کنے، آورد ءِ حصہ توکا کہ، بلے اشیں کہ کم سے کم آئی توکا آمد ءِ حصہ گیشتر بہ بی۔ اور آئی توکا گڑا اثر گیشتر بی۔ کرافٹ۔ آ دنیا ءِ مستریں، مشہورتریں، گیشتریں آزمانک آرٹ اسٹوری رائٹر بوتیں، آرٹ اسٹوری رائٹر بوتیں، چونکہ چیخوف بہ بی، کافکا بہ بی، سارتر و کامیو بہ باں، یا دوستوفسکی و ٹالسٹائی بہ باں، یا دگہ مزنیں نام بہ باں، یا ٹیگور بہ بی، یا قرۃ العین حیدر بہ بی، یا عبداللہ حسین بہ بی، اے دگہ چہ مزنیں رائٹراں اے بہ باں، اے آرٹ اسٹوری رائٹر بوتگ انت۔ کرافٹ اسٹوری ہمائی ءَ گوشاں کہ آئی ءَ آ پہ زور نبشتہ کنگ بہ بیت۔ آئی توکا ہر چیز پہ زور آ نئیت، ذہن توکا آگا نہ انت۔ زور، ہیالے زور پیدا کنے، زور آئی نبشتہ کنے، زبردستی آئی بیان ہم تیار کنے، آئی مکالمہ ہم تیار کنے، اسٹوری جوڑ کنے، دیما بران کنے، زبردستی سرا تا پادا زبردستی آئی توکا ڈولداری پیدا کنے کوشش کنے۔ یعنی مپتیں ڈولداری پیدا کنگ ءِ کوشش کنگ کہ شرط مردم بوان انت، بلے آئی توکا آورد وجہ آمد گیشتر بہ بیت۔ یعنی آ وس، یعنی غیر شعوری طورا گیشتر آہگ ءِ بدلا آ شعوری طورا پہ زانت، ارادتاً زبردستی پیدا کنگ بہ بیت۔ ہمائی ءَ گوشاں کرافٹ اسٹوری۔ آئی توکا رنگا رنگی ممکن گیشتر بوت کنت، ڈولداری بلکن بیت، بلے آئی ءِ وانگ ءَ گوں مردم انچو معلوم بوت کہ زور لکھگ بوتگ۔ ایشی ءِ اے ہبر ءَ من ترا گوشاں کہ عام طور ءَ اے آرٹ ءِ مقابلہ کمتریں چیزے زانگ بیت، بلے من ترا اے ہبر ہم گوشاں کہ اے اینچو ہراب ہم زانگ نہ بیت، چونکہ باز مردم سمجھی۔ و ایشی ءِ یک کرافٹ اسٹوری رائٹرے دنیا ءِ توکا انچیں ہستیں کہ نوبل پرائز ہم گپتگ۔ آئی نام الیگزینڈر سولزنیٹسن، روسی رائٹرے بوتگ اور ایشی ءَ شاعری ہم کتگ۔ زبردست شاعری، بہترین شاعری بوتگ، شاعری ہم سکیں شاعری بوتگ۔ شاعری ءَ مردم بوانی، آئی نظم ءَ مردم بوانی، اسٹوری ءِ وڑا انت۔ چوناہا ہر شعر وا اسٹوری، بلے آئی توکا کہانی پن گیشتر گندگا کیت، آئی ءِ شاعری ءِ توکا۔ آئی ءَ یک انچیں ناولے نوشتہ کتگ کہ بلکہ منی نظریہ ءِ خلاف ءَ نوشتہ کتگ، بلکہ ہما نظریہ کہ من داشتگ و انگہ داراں، آئی ءِ خلاف ءَ نوشتہ کتگ۔ بلے اے ہبر ءَ شک نہیں کہ آ ڈولدار نوشتہ کتگ و آئی سرا آئی ءَ نوبل پرائز رستہ و آئی نام کینسر وارڈ۔ آ سابقہ سویت یونین ءِ خلاف ءَ لکھتگ، ہمائی تنقید و مخالفت ءَ وتی منا نوشتہ کتگ، بلے انچو ڈولدار نوشتہ کتگ، انچو فنکارانہ انداز ءَ نوشتہ کتگ۔ فنکاری ایتک انچو نہ، یعنی زورانسری گیشتر ات، بلے ڈولداری ہما است۔ کرافٹ اسٹوری رائٹر مشہور، دنیا ءِ مستریں کرافٹ اسٹوری رائٹر ہمیش انت، الیگزینڈر سولژنیتسن۔ رندا گڑا آئی ءِ رندگیری دگراں ہم کتہ، او ہنری ہم کتہ، او بازیں ءَ کتہ۔ بلے ایش انت کہ کرافٹ اسٹوری چہ آرٹ اسٹوری مقابلہ کمتریں چیزے مجموعی طور ءَ زانگ بیت، بلے ہر کرافٹ اسٹوری مکمل رد کنگ ہم نہ بیت۔ منتوار واجہ، مئے مرچیگیں مراگش ءِ دومی بہر ءَ کہ چہ ہمدا آسر بیت و مئے جستانی دگہ گرنچے است انت کہ ما سیمی و گڈی بہرگ ءَ پدا یک برے گوں شمئے دیما حاضر باں۔ تنا وھدی ما چہ شما چہ موکل لوٹاں۔